يعني عضوة وديوان القادين اثنين. شغلات حلوة. وتسلمون حبايب قلبي على الدعم، وان شاء الله بزودكم نصعد 1000 مشترك، 2000 مشترك، بزود كل المتابعين وكل المشتركين على اليوتيوب. يلكم حبايبي، وان شاء الله كل ما هو جديد اصوركم لعيونكم. okay، طبعا هاي مخدة حلوة وسادة مريحة، شوفوها. هاي فرشات خاصة همينة، شعرات جراجف ما جراجف. شوفي مفروشات أمريكية. تقبلوا هاي قدامنا، هاي جوا الأسواق المنزلية العبائية.